അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ ദുൽഹിജ്ജ മാസത്തിലാണ് നമുക്ക് നിലകൊള്ളുന്നത്. ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, ഒരുപാട് മഹത്വമുള്ള അത്ഭുത ദിക്റാണ് നമുക്കിന്ന് ചൊല്ലാനുള്ളത്. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ചു 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാകുന്നു, 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ കാരണമാകുന്നു. ആയുഷ്കാലത്ത് 100 പ്രാവശ്യം ഒരാൾക്ക് ചൊല്ലാൻ കഴിഞ്ഞാൽ ഒരിക്കലും അദ്ദേഹത്തിൻ്റെ മരണം വരേക്കും ദാരിദ്ര്യം വരില്ലെന്ന് പഠിപ്പിച്ച മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അതിമഹത്തായ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നീട്ടാതെ തന്നെ നേരെ മജ്‌ലിസിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ചൊല്ലുന്ന ദിക്ർ അത് എത്ര കുറച്ചാണെങ്കിൽ അത്ഭുത മഹത്വമുള്ള ദിക്റും സ്വലാത്തുകളാണ് നമുക്ക് ചൊല്ലുന്നത്. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഉന്നത പ്രതിഫലം അല്ലാഹു തആല ദുനിയാവിലും ആഖിറത്തിലും അല്ലാഹു തആല അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. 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 سددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ നമുക്ക് 3 പ്രാവശ്യം ചൊല്ലാം. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم إن شاء الله ممكن സ്വലാത്ത് സആദ വിജയത്തിൻ്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്നു. അതിമഹത്തായ സ്വലാത്ത് 6 ലക്ഷം മറ്റ് സ്വലാത്തുകൾ ചൊല്ലി പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ്. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله ممكن صلاة الكمالية أتملاة صلاة ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്ത്. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله ممكن صلاة العالي القدر 10 പ്രാവശ്യം ചൊല്ലാൻ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله ممكن نارية الصلاة 11 പ്രാവശ്യം ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله മുക്കനി മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് സ്നേഹം വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്താണ് ചൊല്ലുന്നത്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة
لسيدنا محمد صلى الله عليه وسلم، وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم، وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله ممكن تبقى صلاة مو براوش. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله ممكن نارية الصلاة മഹാനായ ഇമാം ഷാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു അവിടുന്ന് ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ വലാത്ത അത്ഭുത സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه، صل على سيدنا محمد بعدد من لم يصلي عليه، وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه، وصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه، وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. മഹാന്മാരായ ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥന. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഇനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ മനസ്സിൽ കരുതി കൂടെ ആമീനേറ്റ് ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുർറഹീമായ അൽ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, നാം ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ, അല്ലാഹ് ഇസ്തിഗ്ഫാറുകളൊക്കെ നീ കബൂലാക്കണം അല്ലാഹ്. മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മഅനിയ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, അല്ലാഹുവേ നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചു പോയവർ പ്രത്യേകിച്ച് ഉസ്താദിന്റെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഖൽബ് നീ സലീമാക്കി തരണം അല്ലാഹ്. ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ബറക്കത്തുള്ള നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യമക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണം അല്ലാഹ്. നമ്മുടെ എല്ലാവരുടെയും പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണം അല്ലാഹ്. എല്ലാ പാപങ്ങളും നീ മായ്ച്ചു കളയണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് നീ കാവല് നൽകണം അല്ലാഹ്. എല്ലാ സിഹർ കണ്ണേറുകൾ നീ ബാത്തിലാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണം അല്ലാഹ്.
ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണമല്ലോ, സജ്ജനങ്ങളാക്കണം അല്ലോ. പരിശുദ്ധ മദീനയിലും മക്കയിലും ഒരുപാട് തവണ നമുക്ക് എത്താനുള്ള ഭാഗ്യം നൽകണമല്ലോ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മനാമിൽ കാണുന്ന യഥാർത്ഥ മുഹിബ്ബീങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണമല്ലോ. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ പൂമുഖം നമുക്ക് മനാമിൽ ഞങ്ങൾക്ക് നീ കാണാനുള്ള ഭാഗ്യം നൽകണം അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണമല്ലോ, സന്തോഷം നൽകണമല്ലോ, റാഹത്തുള്ള നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഹജ്ജിന് വേണ്ടി പോയ എല്ലാവർക്കും നീ നല്ല ആഫിയത്ത് നൽകണമല്ലോ. എല്ലാ അമാലുകളും അതിൻ്റെ മുറ പോലെ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. നമുക്കും ആ പരിശുദ്ധ മദീനയിലും മക്കയിലും എത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ